سلام إيرتراويان تجارحتي نايز ميديا تقدتلتي كمية تقنيو أنا تصبق اللقو لمون أو سوشيال ميديا عزارة بزلوز عبادات حزنا مسنا لنا نزل channel حد يزخونهم سبسكرايب مقار نزل channel بيت سوزخونهم دمو لايك شير مقار جمرو عمنا لهم مدنا أنت أيكخون أول سعيد تصمدو عسرا خلتي بوزح سبز تتصبيو لومي جميرو الله استي بزعبا أنت أيتزاريبو بزعبا أبي حمد بزعبا باج أدبلي كمون بزعبا تقرأي تزاريبو الله استي ناوز فيديو كوبلكم كبرات تقدتلتي لما أنا قيمة أخوهم سلازغنقو بزح زبالة مدباتي خلونا قلعو نغدميت بنقرب صدرا أكب وقع لنا وقع الصدرا ودحاو بوي أبالات صمدو شلمات بشلمات كوينا لنا إذن سلام شلماتيو إذب عفار إثيوبيان إيرتران ذهبنيو هنخدما نخلهم نطفات أبالات صمدو أوفيو أبز حلف سومن زفاننا يوم 38 أسرات تجارو من بارم بسلام عدهم مئتها من زفلت كوينو بعلت شدوش تحمس لما نتوم أب إيرتراز طرفو سوسا تجارو بقدسات إيرتراويانا بالدراش حبكو سئ نايدرار انقدوت تغير لهم نيرو أبت انقدوت نزتتقمو صدرا بيتات كتحقاقزون نزحممو خبطحن مبتعات دحر من اللوات تفلاليم بنايت مشيت نايت صندوق وايلا مئتو نقبر بشاشة أبت مغربية استوى لما تقع بايتو حقورون زهبو مقلت تصوصوات ملؤ ملس مهب جزي خامت فايب زعبا غيح بحرن زمولغن بتزردو ناي تصوصوين بتزردو موغوتا وتحازان كنريو قداسي بقدام النتكن نايز حنشال هنطوي نغوس ود بشاشة زرباب زسمع الأوان كل جزينا بحنقو ليزمت قدام حساب توصلكم أنت سوشيال بيرسوناليتي ديس اوردر بحال حمام الله إذا حمام زريو 4 مسرتاو ملكتات كم زولهم موياويان زغلصو حدا حسوت متلالن كلته بقيقا خنقبن كان زي متعس سلسته محبراو خبرتاتن حقتاتن متعس 4 بدقا خلوهنا مسلكا بوشتغا تنكل مزرع إذن 4 ملكتات زياتن أود بشاشا قوليحن رايا سلازي كفو وزدلو سبي تلاقي خلبا مقبر الكايب لبوتاتنا أنا دما تلاقي حمو ما يقبر الكابل هتام بشاشة بحمام چنكت عمروتنا ويتخم زلو مسستبالكا اتمغنيات انتايلكا مستحتت ملسو امنا يتمال نايبايتو اخيبو بغلي لخطرخ بوي تشقرن شعبي ازبال هبو بلا دقاس كلي وخم زلو نصور غيرو ولو نعبين نشتون تساقمات حقرو ناب شعبي اخلاق بحقيق كبلي وعل دونه شعبي ابو ود بشاشة مقداس كابز قدفونو ويحاوطير له بعلو قدقوادو نزخو عد زلو بروسبيريتي بارتي سيلكا خم عزابو تاي انتاخت قبرو تخل اب قدقواد اتي زلو سب قداماي كغبرو زلو نجر مخعت مقراتي يبلو لبامات سلازي وشتاو قديات كان محبا ناب إيرتران كالوت نايدق حيلتاتن كان موتوات مخعت مقراتي زدلي مهر چنكت زغلا ابكي بحرمتي وبزلو هلولو يزقلت نقال خاب زربو ببا حدا خنفتشينا مجمريا ኢትዮጵያን የቀይ ባህር አክሰስ ያሳጣው ውሳኔ ማን ወሰነው? بقدام الناس تقصو قداي إثيوبيا نايك بحر أفدق السعنة الوسانة من وسين ويلنا كابيني إزغوون بمبال ناي كابيني ريكومنت سنتقلابتنا إلن كابيني فولتوني أمو بيت مخري إزغوون إلنا انتفتشنا بيت مخري نبرن بيت مخرغا نتوساني فولتوني أمو زبي إثيوبيا برفرندم وسين وخيكوون كيبال أبتوانت نحنا ونيرنا سلازي زبي إثيوبيا زي وصنو توكلت زي رأيو بوحد كابيني زي رأيو وسانة من وسينو ودب نزع مسألة نجار زعنا المجدي نايحق شجر كم زلوا زرعي تكلا زي تسعطفوا مهاني حنت جت ورقة كن ركباي كالن سلزنا يكح بحر أفدق زعنا اللوسانة من يوسين ويل كام حتات كم يلقي جاي خون يبل أبز حد عبي قداله تجيجا نتملسي أبزي جنبو بوتايد اليوم هلاوي أزغل عبد وين مثال أنت زي نجير كايو أير دون سلزغنة حدا بيهلك نجرو حدا نبرتها بحدا المات جزان تتفيكا أبكال إبراهان زلوا جزا خيدكا أي تدليوني خا
ቆልዓ በሻሻን ጉዳይ ባህር ኤርትራ ዝምልከት ውሳነ ኣብ ኢትዮጵያ ክረኽቦም ፍታኑ ይትጌጋ ወረቀት ይርከብ ካልእ ጉዳይ ኮይኑ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ሉዓላውነት ኤርትራ ውሳነ ክትህብን ዘይክትህብን መሰል ኣይነበራን ሕጂውን የብላን ንመጻእውን ኣይክህልዋኒ 4 ነጥቢ ተቆጻጻያ ይሙርኮኛ ባጫ ደበሌውን ለማገነ ተመሳሳለ ፈኸራ ፈኒሎ አሰብ የኛ ነው አይደለም አሁን ጥያቄው እንዴት ነው የምንመልሰው ነው ስለዚህ አዎ በጉልበት ነው የወሰዳችሁት በጉልበት የወሰዳችሁትን በጉልበት ይመለሳል عسبناتنا يكونن حطنا حجي كمينا نملسو እዩ ስለዚህ እወ በኃይልኩም ይኹም ወሲድኩሞ በኃይል ዝወሰድኩም ድማ በኃይል ክንመልሶ ኢና እዚ እንዝር መዋእሉ እንዲሁ ዝሕንገር ኣብቲ ምሩኽ ዝነበረሉ ምድረና ብሳሕል ህዝባዊ ግንባር ፍትሓዊ ቃልሲ ኢሉ እንዳጉርዐ ተመልከቱ ባጫ ደበሌ ተጋሩ ይኹን ኤርትራውያን ተዛረብት ትግርኛ እኳ ምስ ነገርኩኹም ኣይክትሕደሰኩምና ቢልዓክስ ከተስሐቁኩም ንባጫ ደበሌ እንታይ ኮንካ አኸትላገጹ ትብሉኒ መልሰይ ሳጉ ባጫዩ ባጫ ድማ ላግጽ ማለት እዩ ላግጺ ደበሌ ትርጉም ሽሙ በቋንቋት መማረኽቱ አባዱላ ገመዳ ጀነራል ባጫም ባጫ የተባለበት ወተት ይበጠብጥልን ነበርና እኔ ዛሬ ወተት በጥብጬ ላጠጣችሁ ብሎ ጀነራል ባጫ ዝተባህለሉ ሙሩኻትን ከለና ጸባ ብጽብጸልና ነይሩ ሎማአኔ በጽቢጸ ደስቴኩም ኢሉ ከመጠን ላዕሊ ሓንቲ ኩባያ ክመጸና ዝግቦ ሰለስተ ከምንሰት ገይሩና ሓደ ወዳ አዳማይ አንበጫ ቢጭካ ይሉ እዚአቶ ጾሚቃ ባጫ ሆይና ባጫ ማለት በመሐርኛ ብጽብጽ ማለት ያ በትግርኛ ድማ ላግጽ ማለት ያ ብላሎ አባዱላ ገመዳ አሁን እሱ ፈልጎት ወደ ባጫ እሱ ፈልጎት ባጫ በሉኝ ብሎ አይደለም አላለም ወተቱን ሰላም በጫበጨው ነው ስለዚህ ካብላግጺ ክርከም ዝኸልኩም ነገር ስለዚህ የለ ነዝሙር ኮኛ ነጢርና ያለና ኤርትራ ካብ ኢትዮጵያ ይኮነትን ናጽነት አረኺባ ልክዕም ካልኦት ኣብ ትሕቲ ኤውሮጳው መግዛት ዝነበረ ሃገራት መሰላኽ ትረክብና ተገባያ በዓሎቕ ሓያላን ሃገራት ናጽነት ከም ዘይትረክብ ተገይሩ ድሕርና ይልዕሊ 3 ዓመታት ፖለቲካውን ወተሃደራውን ቃልስን ህዝባዊ ረፈረንዱምን ካ ናጽነት ዓቲራ ኣብ ዓለም ኣብ ግቡእ ቦታ ኮፊላ ህፃን በሻሻ ዝረስዖ ነገር ግን ከዘኻኽሮ ኣብቲ ኣብ 16 መስከረም 2018 ኣብ ጅዳ ዝተኸተመ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ባዕልኻ ዝፈረም ካሎ አንቀጽ 4 ብንጹር ክልቴን ሃገራት ንውሳነ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን የተግብረኦ ይዝብል ውሳነ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ንዶባትን ሉዓላውነትን ኤርትራ ብንጹር ዘቐመጠን መግዛእታዊ ውዕላት 1902 መሰረት ዝገበረ ውሳኔ ዓሰብ ናይ ኤርትራ ምዃና ንኽትፈልጥ ኣብ ውሽጢ ኢትዮጵያን ዘሎ ወረቓቕቲ ዘይኮንካ ንዓለም ዝፈልጦ ሕግታትን ውዕላትን ንስኻ ባዕልኻ ዝፈረምካሉ ሰነዳትን ኢኻ ክትፍትሽ ዝግባእ ብሉለይ እዚ በትናይ ምትላልን ንጉጉይ ከም ቅቡልና ምሰልካ ናይ ምድንጋርን ሕማሙ ዝተዛረቦ ካልእ ጉዳዩን ኣሎ ናብ ኤርትራ ዝመላለሰሉ ዝነበረ እዋን ብዛዕባ ዓሰብ ይዘራረብ ከም ዝነበረ ዝገለጾ መደናገር ቃላት ከግጭቱ በኋላ በኢትዮጵያና ኤርትራ መካከል ሰላም ሲፈጠር መጀመሪያ ወደ አስመራ ተጉዤ ድሕሪ ግጭት ይብል ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ሰላም ዝተፈጥረ ኣነና በስመራ ተጓዒዘ ድሕሪዩ ፕሬዝዳንት ኤርትራ ናብ ኢትዮጵያ ዝመጻሉ ናይ መጀመሪያ መድረኽ ዝገበርናዮም ሚሊኒየም አዳራሽ ብዙሕ ሰባብ ዘለዎ ብላይቭ ቲቪ ኩላትኩም ነርኩም ኢኹም ወይ ሰሚዕኩም ኣለኹም ናይ መጀመሪያ ኣኼባና ዓሰብ ይዝብል ናብ ኤርትራ ዝመላለሰሉ ዝነበርኩ እዋን ናብ ዓሰብ ክኸይድ ደሊኤ ኢለ ዓሰብ ከይደ ነይረ ኣብ ገማግም ባሕሪ ናይ ዓሰብ ኮይና ዝተዘራረብናሉ ብዛዕባ ፖርቲ
أم مصحف مدمر بزعبا جيوبوليتيكس أسفيرة بزعبا عصب أقميته نقولهم سبب سلطان إيرترا بهياب إتا مصحف لي يخلومي مستير يكونن يفلطوا ويوم يبل كلا الحطو نبي إيرترا بزمت أكلو بزعبا عصب نبريزيدنت إسياس أفوركي انت الكا خحتيت كايو زبل يلن سلازي أنا خحتو ماتشم كم زحجي نزوم بامبولا بايتو هاجركا كم دلايكا تعندرول زلها نحب عصمو دفيركا عصب ناي عصب نا إثيوبيا سلازخونت هبنا خمزة يتبلو أنا فلتي إذا فيديونا هاي لقبر سلاسي خقاب زكا in the red vest. They don't like each other, these two, and you'll see Lewis there in the red vest. إذي كيح مسمر سلز إذي كيح مسمر سلز على فيو كم زتسفيو نحب عصم دفيركا عسبنا إثيوبيا سلطونة هبنا أنت تبلو بصفيت كب عسبنا بيمن قبص حكا خمس خل أي تسحتون سلازي حتو خازنا برويز تزارارب كالو بغمي مقدي بحبار نتكاملو الزبلي نيرو نايزد ما شبت لنا ود بشاشا أبكا متشا حب عصمو كل جزي كاميرا لو أبيشو إيرترا من البات نسخون كي تولدكا زحازتون دقاقي مازغلصتون نصور بوليس اللوا ودبات إيرترا نيثيوبيا تراي زي كونه نخالق كلو الناس أقلقلوت كهب اللو زبل نحبراو عبيت زعلم معبولن ننوي حزقمتن بوليسي أبتبايتو أنا خمزي لحتيته بريزيدنت نما خمزي لمليس اللي زي بالكالو مغنيات اتا قداي نايوان النت زي كونه ناي تتقامنت سلازنا براتيا تتقامنت دما زخلكله منغست إيرترا يخون مصحف سديدلو زبلكايو حلافي يلبون بايزو يبل تخستينون ترخبه المصحف كا تقديسو زنبو إيرتراوي يلن نسخاون تنبو ايبلن مغنياتو بعلخا سلا زي تصحفو ناي تسفاي قبراب جن نمبو إنا عبيد راس تسفاي قبراب أبتاي تيرابو اللواشات بالنا محرنيا مصحفو زسفورخم ببلكا حادثة نتقل على حلقة ستاف جنرال فيليبوس ولد يوهانس حنت مصحف حيزو اللي مت اتا مصحف إثيوبيا وتادر زنبرت صحفة اي مصوازر استا اب قبر نايتا مصحف اب سرحيت فنقل وتادرات السودان ليبيان قبصن ايرانن نشعبيا خمزة حقوزو زقلت صحف الله جنرال فيليبوس نتا قبر مسنببة حدثة بخمس درجة حسو خمس خل اي فلت النيرة بمبالي دربيوه نزنات كا مصحفكا حلفتنا انتاي كم زبلو وقمت سلازي ناب ودب عسب انت التمليسنا لك خمت زبلكاو حيل بحر زقوم كايو انا نشتو تيخا ابديغا ختحمسو كابزوت انتلنا مينستر قدات وصا قبصي بدر عبد العاطي ابزغنيات مسعل عربي ابزغبر قال محتتون نزي بزرداكا قنقا نغير كالو من محدار قيح بحري نايتنا بتغما غم زركبا هغرات قداي ترايو اتا بحر البو زخونت اثيوبيا دما اب قداي قيح بحر زخونه يكون تساتفو كهلو ايكونن اثيوبيا كساب يوم القيامه كساب مودات عالم ودب البو تكونيا بمبال انا تصير الكالو نزغوننت وحطو راي سقاب مودات عالم إثيوبيا ودب البوئية نزغ الرعالكا بغان قواديخا ختصمعو من تدما لدوتو آيالو اتا غناتات بتخكل سلا زنببا انه اسكو ميساي بلالو بس يقول دايم دا چكاني هونكو بدفرت تناقر ان دكتور عبي هون ان جنرال من ما نوسماچو يتمايوشن بحر يمصا اللانين إثيوبيا نحوارو اخل كيلواي يكو يزبلك ازلو اسكو ميساخ قبر خيلي مانم بوليتيكنيا چكينو خمزناتاي كبل ايكلني كم دكتور ابي يخون كم تجنرالو من يمشمو فيلد مارشال برهانو جولا نصهم بزبلو وزلون زخطلو وزلون مقد خيدم إثيوبيا افدق بحر انت رخيبا لدوتو ناي بوليتيكا دون قوري كا بوليتيكا كوتسي بلالو አሁን ጠቅላይ ሚኒስትር አብይ ባሰቡበት መንገድ ተይዶ የኢትዮጵያ ሕዝብ የባህር በር አግኝቶ ተጠቃሚ ከሆነ በማግስቱ ነው ከፖለቲካ ለቃለሁ የፖለቲካ ደንቆሮ ነኝ ማለት ነው አይገባኝም ማለት ነው ደደብ ነኝ ማለት ነው ይሄ ጉዳይ እንዳውም የባህር በር የማግኘት እድላችንን የሚያረክ ነው
نابت صحف مسنسجر قبتي أبكرنا أفريقيا من رجع نمنجس كل عقمتها التوافر قليسا يبل منستر قدات وتا قبتي بدر عبد العاطي نيوز 24 أبستوها لمربب حبريتا دوب أفريقيا أبزوس فرو صحف قبت بكي بحر تفاسس نيل نزلوا استراتيجيا وربحاتات محلون زوباوس قاتات مكاتن دبلوماسياون وتهدراو صمدوعا تسفح كم زلا قليسو كدغمو لكم دبلوماسياوي وتهدراوي صمدوعا تسفح كم زلا قليسو يبل BBC تاغعيت نبدر عبد العاطي الجواب بينكم دما تاغعيت نزي بعربنيان بانجليزنيان تدمصه صمدو زبل قال حفاش دكها بوي نملسنا بود بشاشة نشعبيا أيفولتو من يزبل زتقصو خالق قدايون كنرينا كيرترا منقس قاعد تسمامتن كزي ودا سميرو منقد طقنا لكوني نكفتالنو طقنا نبر كابز غساب عسب زغيد مقد تصقينا نيرنا منقد تصقينا مسودانا تبورت شغرالو سلازبولو كامني حبار فتاويتنا زغونه حجر لمينا جنريتر كرينن بريديت ناب ايرترا خمس مصغيرنا اوداب حسب مسبت منقست ايرترا مليسو شعيز تردانا لكاز نجر تسفاي بلو نزبلنا ايبل لومي حطوا لنا انا كابتن زلم من كاين هاجرات بسماز تسوقت نايلومي قلبابا غلي عدم افريقيا تفسس زلا امارات ابتي كرين كان جنريترات كان بدحريت نيرادو ازي ملسلهم نقوانو ابالات بارلماغا ابيتشو شعبي متحقاز زي تصلق وانت هنا رديت المسؤول اساسي رزمت تنقلاتن باغو ناي مرعين ناي مقلاين متكلو زي مفلاتو حجون امونغو مرحت بروسبيريتي بارتن مرحت شعبيان زلو غاغ زرئيو جنا نشعبيا فتيم كاي فلت كايون دلغا رديت كابز تيين رهيتو زبلع زيناتو زي دلي ناتو خاب زي بزبز تفتره شعبيا كرينن جنريترن لمينكا يا اي ناي لمانو مسمر الكتريك كهنتي وس متكلو غير تتصبيخه لما منغستنا هاجرن يبلان هاجري لما نسلزغونكا يردا خادم ما تباهيل كايمولس بجزاء لسانكا انه لما نمخانكا تمسكر እኔ ደግሞ በተፈጥሮ የመለመን ጸጋ አለኝ ለመና በጣም የሚሳካልኝ ሰው ነኝ እድሜዬም በሙሉ ማለት ለምኜ ብዙ አላጣም بجزاء لسانكا هاجر كاون لمانيت مخانكا تمسكر ኢትዮጵያ ለማኝ ሀገር ነች ለማኝ ደጅጠኝት ስለዚህ ለማን ስለዝኾንካ ይርዳኻ ኢሉካ ሓባዓጽሙ እዚ መልሲ ኤርትራውያን ብዛዕባ ሃገረይ ንኽትፈልጥ ግን እዚ ልዕሌኻ ንኤርትራ ዝፈልጣ ሰብኣይ ክሕግዘኒው ሓዝ Is this focus on Eritrea and why is it being called the de facto and it's pejorative North Korea of Africa? What is Eritrea doing that is so I mean, it's irritating those in power in NATO countries, but also clearly annoying and angering human rights groups, Western human rights groups? Well, you know, I wrote an article titled Eritrea, the Cuba of Africa. I mean, ጋዜጠኛ ንምንታይ ክንድዛ አተኩሮ ኣብ ልዕሊ ኤርትራ ንምንታይ ከምስ ሰሜን ኮርያ ዘወዳድርዋ ናይ አፍሪካ ሰሜን ኮርያ ዝብልዋ እንታዩ ኤርትራ ናይ አፍሪካ ሰሜን ኮርያ ዘብላ ምዕራባውያን አባላት ኔቶ ዝኾነ ሃገራት ከምኡ ናይ ምዕራብ ተጣበቅቲ ሰብኣዊ መሰላት እንታይ ስለ ዝገበረት እዮም ክንድዝ ዝቁጥዑላን ዝጸልዋን ኤርትራ IMF and the World Bank any money. መልሲ أنا إيرترا نا أفريقيا كيبا بزبلار استحن تعنكت صحيفة نيرة كيبا تبرتا وقالسي ناس النتاز رخبت أمكو دوبو بأمريكا ويتهاجريا إيرترا تبرتا وقالسي ناس النتاز رخبت أمكو أفريقيا ويتهاجريا سلازلك حكمت كيبا قداي متقعتنا يتطابق سبعة أو مسلات CIA زغنوتو إيرترا وانتمساسا لعجاي قوانيفوا نايز مغنيات بوزيه نابنت إيرترا خاب IMF تلقو حتو زغون لغاحي بلان إيرترا ويان كاب IMF لغاح موساد أبيمين
ازي ኤርትራ በአፍሪካ ታ እንኮ ካብ IMF ገንዘብ ዘይተለቀሐት ሀገር ይገብራ በዚታት ድማ ምዕራባውያን ኤርትራ ከም ካልኦት አፍሪካውያን ሀገራት አይኮነትን እዚ ዘይልሙድ ተርእዮ እዩ እዚኦም ብኽልተ እጋሮም ደልዲሎም ነፍሶም ክኢሎም ደው ክብልዮም ኤርትራውያን በትናይ ፋይናንስ ትካላትን ዓለም ዝተዋህቦም ጉንዖ ይኹን ንኣሽቱ ረብሓታት ነፍሶም ዘይሸጡ ምዃኖም ተረዲዎም ተጻብኦ ስዒቦም በአንጻሩ ናብ ኤርትራ እንተኸድካ እቲ ሃገር ከምቲ ንሶም ተጻባእቲ ምዕራባውያን ዝገልጽዎ ኣይኮነትን ባሕልዋ ፖሊስ ትካየድ ሃገር እዮም ዝብልዋ ኣብቲ ሃገር ተኸድካ ግን ኣብ ጽርግያታት ኣኸማን ፖሊስ ኣይትርእን ኢኻ ማለተይ እቲ ህዝቢ ሕጉስ እዩ ኩሉ ነገር ቀሊል ይኮንኩን ዝብል ዘለኹ ናብራ ክብድ ክብል ይኽእል እዩ እቲ ሃገር ን9 ዓመታት ዝቐጸለ ኸቢድ ማዕቐብ ኣብ ልዕሊ ኣለዋ እቲ ሃገር ክትቅጻዕ ተባሂሉ ዝተገብረ ወግዓውን ዘይወግዓውን ማዕቐባት ኣለዋ ዕላማኦም ከዓ ንኤርትራ ክንበርክኹዋ እዮም ዝፍትኑ ዘለዉ ናይ ኤርትራን ህዝባን ጭርሖ ግን ሓደ እዩ ፍጹም ኣይንንብርከኽን ኢና ዝብል እዩ I mean, life is hard. I'm not saying everything's fine because they undergone sanctions for 9 years. There's sanctions and unofficial sanctions still punishing the country now. You know, they're trying to make Eritrea kneel down. And Eritrea's motto is, we never kneel down. ኣብ ኢትዮጵያ ዝመጹ መራሕቲ ብዙሕ ዘመሳሰሎም ነገራት ኣሎ በዚ ምኽንያት ይዝኸውን እቲ ሃገር መዋእላ ኣብ ሓድሕድ ምንቋት እትነብር ሓደ ካብተን ተኸታተልቲ መራሕቲ ኢትዮጵያ ዘመሳሰሎም ጉዳያት ገዚፍ ሓሶት ምሕሳዊ ዓብዪ ሓሶት እንተነጊርካ ሰብ ከኣምነካ ዘለዎ ተኽእሎ ዓብዩ ዝብል እምነት ዘለዎም እዮም ዝመስሉ እዞም ክልተ ሰባት ኣዳም ሄዋን ማርያም ኢየሱስ ኖህ ሙሴ ኣብ ኢትዮጵያ እዮም ነይሮም እዮም ዝብሉ አዳም ዮሐን አብርሃም ራሱ ማለት ነው ኢትዮጵያ ውስጥ እንደነበረ በብዙ ምሳሌ ላስረዳ እችላለሁ አዳም ሄዋን አብርሃም ንባዕሉ ማለት ኣብ ኢትዮጵያ ከም ዝነበሩ በብዙሕ ከረደ እኛ ሀገር ላይ መሆኗ ገነት የተረጋገጠ ነው ገነት ኣብ ኢትዮጵያ ምዃና ዝተረጋገጸ እዚ መስል ሽማግለ ከምዚ ዓይነት ሓሶት ክሕሱ ይክእልን ኢሉ ዝኣምን ኢትዮጵያዊ ኣይሰኣንን ብምባል ድማ እቲ ማዕከን ዜና ዘርጊሕዎ ክኸውን ዝኽእል زغرمي حجون ኤርትራው ደራሲ ተስፋዬ ገብረአብ ዘዕለሎ ከደግሞልኩም ተስፋዬ ኣብ ኢትዮጵያ ሓላፊ ክፍል ፕሬስ ኣብ ዝነበረሉ ስብሓት ገብረ እግዚአብሔር ተባህለ ህቡብ ደራሲ ናብ ተስፋዬ ገብረአብ ብምኻድ ሓንቲ ጽሕፍት ንኽሓትመሉ ህቦ ተስፋዬ እንተንበበ ኢየሱስ ኣብ ጣና ሃይቅ ተወሊዱ ያትብል ትሕስታ ዋ ጋሽ ስብሓት ነዝዳ ከመይ ለኽሕትሞ ሰብ ከንታይ ክብለና ይብል ተስፋዬ ጭርቃንን ዋዛን ዘይምኖ ስብሓት ገብረ እግዚአብሔር ኣነ ሃንደበት ዝመጸን ጽሒፈሎ ክትሓትሞን ዘይክትሓትሞን ናትካ ውሳነ ይኸውን ኢልዎ ይኸይድ ተስፋዬ ገብረአብ ሓሲቡ ዚሓትማ ከም ምባል ነታ ጽሕፍቲ ሓቲሙ ይዝርግሓ ብኡንቡ ብዙሓት ሰባት ስብሓት ዓብዪ ሕቡእ ታሪኽ ረኺቡልና እናበሉ ብሓጎስ ናብ ተስፋዬ ገብረአብ ከትውሉ ዘገርም ተስፋዬ ገብረአብ ድማ ተገሪቡ ናብ ስብሓት ገብረ እግዚአብሔር ይኸይድ ወዮን ዋዛ ኢልካ ዝፀሓፍካ የዳ ብዙሕ ሰብ ሓቂ ኢሉ ኣሚኑ ክሕጎስ እንዲውዒሉ ይብሎ ዋዛ ዘይጋደፎ ስብሓት ገብረ እግዚአብሔር ተቕብል ኣቢሉ ዋ ምን ምፍልጥ ኢየሱስ ኣብጣና ተወሊዱ እንተኾነ ኽብል መሊሱሉ ብልጽግናውን ዓብዪ ሓሶት ክእመን ይኽእል ዝብል ፈሊጥ እያ ጀሚራ ዘላ ኢትዮጵያ ዓብ ምዕባለ ተርእላ ኣብ ዓለም ካብተን ዝሓየላ ሃገራት ክትከውን እያ ኣብ ዓለም ዝበለጸ ሰራዊት ሃኒጽና ካልኦት ሃገራት ሰራዊት ኢትዮጵያ ዘይብሉ ዓቃብ ሰላም ክህሉ ይደልያን እየን ከመይ ጌርካ ሰራዊት ከም ዝህነጽ መሃሩና እዮም ክብሉና ዝውዕሉ እቲ ሰማይ ጠቀስ ሓሶት መዳርግቲ የብሉን እዚ ለኻት ምርኮኛ ዘይብሎ የብሉን እንዲሁ እታ ቐንዲ መስሓቅ ከምዚኣ የላን ተማሪኽና ኣይንፈልጥን ኢና ይብል ኣሎ ኦቨርዶዝ ሓሽሽ እንተዘይ ኮይኑ ምርኮኛ ኣይንማረኽን ያበጃኹም ባዕለኹም ስምዑ ያ እጅ መስጠትማ የወላጆቻችን አይደለም እጅ ከመስጠት አንድ ቀን ማደር የለንም ብንም መሞት አለብን ምምራኽ ዘይተዓመ ወታደር የብልኩምን ንስኻ ተማሪኽካ እዚኦም ቅዲ ሕፃን እናሓንፀፁ ራእይዎም ካሒሎም ሸጊጎም ዝኣዘዝዋ ሰራዊት ድማ ብሓፈሳ ፈቐድኡ ከም ብፋሎትኹም እምበኣር ከስ ክቡራት ተኸታተልቲ ዝነበርና ጻንሕት እዚ ይመስል ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ክርሳዕ ክሳዕ ብኻልእ ቪድዮ ንራኸብ ሰላም